بسم الله الرحمن الرحيم ولنبلونكم او خامخا امتحان کوم بتاسو باندې بشین په یوشي سره من الخوف ديرنا والجوع او د لګنا ونقص من الاموال او د کمی د مالونو نا والانفس او د نفسونو نا والثمرات او د میونا وبشر الصابرين او زیر ورکی صبرنا کتا الذين وكسان اذا اصابتهم كلا چورسی دیتا مصیبت قالوا ايدي انا لله يقينا من الله وانا اليه راجعون او يقينا من بدي الله تراغرزو اولئک دا کسان علیهم بدی باندې صلوات شاباسه ده من ربهم د طرف د رب د دینا ورحمت او مهربانی دا واولئک هم المهتدون او دا کسان دی په سملار ان الصفا یقینا صفا ډیرای والمروه مروه ډیرای من شعائر الله دیدنو خدا اللہ نا فمن حج البیتا چاچے حجو کد بیت اللہ او یتمرا یا عمر اکڑا فلا جناحانو نشتر گناہ علی پد باندی ایت طوفا دا چه توافو کی بهما د دی دوارو ومن تطوعو چاچے زیادہ کڑا خیرن نیکی فإن الله يكين الله شاكر عليم قبل ان کے دے اوپوام